اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم. رمضان، رمضان، رمضان يا حبيب، رمضان، رمضان، ليتك دوما قريب. الحمد لله والصلاة والسلام على رسول الله. ئاللا رازى بولسۇن. مەخسۇم ھاجىمدىن ئاللا رازى بولسۇن. كەلگەن پۈتۈن جامائەتلەردىن ئاللا رازى بولسۇن. ھەممەيلەننىڭكى روزىسىنى قوبۇل قىلسۇن. ئەمدى كىتاب ئوقۇش توغرىسىدا سۆزلەپ بېرىمىز-دە. ئەمدى كىتاب ئوقۇش بىر مىللەتنىڭكى ساپاسىغا مۇناسىۋەتلىك ئىشكەن. كىتاب ئوقۇش ۋە ئوقۇماسلىق مىللەتنىڭ تەقدىرى بىلەن مۇناسىۋەتلىك ئىكەن. كىتابنىڭ مۇھىملىقىدىن شۇڭا ئاللا تائالا پەيغەمبەرلەرنى ئەۋەتىپ، پەيغەمبەرلەرگە ۋەھىي قىلىپ، دىنىمنى دەپ قويغىنى دېمەي، كىتاب نازىل قىلىپ، كىتابتىن ئۆگەت دەپ كىتاب نازىل قىلغاندا، شۇ كىتابنىڭكى مۇھىم مۇشۇ. ھازىر تەرەققىي قىلىپ، بۇرۇنقى زاماندىكى نەرسىلەرگە ھاجىتىمىز بولمىغانچە ئىشلار بارغۇ. لېكىن مانا كىتابتىن ھەرقانچە ئېلېكترونلۇق كىتاب چىقسۇن، كومپيۇتېر تەرەققىي قىلىپ كەتسۇن، تېلېفونلىرىمىز تەرەققىي قىلىپ كەتسۇن، لېكىن بۇ كىتابنىڭ رولى تا قىيامەتكە داۋام قىلىدۇ. تا قىيامەتكىچە بۇ كىتابنىڭ مۇھىم. ئەمەلىيەتتە قۇرئان كەرىمنى تېلېفوندا ئوقۇغان بىلەن، كومپيۇتېردا ئوقۇغان بىلەن، كىتابتا قۇرئاننىڭ ئۆزىگە قاراپ ئوقۇغاندەك ھۇزۇرنى ئالالمايمىز. كىتاب مۇشۇنداق مەسىلە. تېلېفوندا ئوقۇساق، باشقا كومپيۇتېردا ئوقۇساق، ئاشۇ نېمىدە ئالغان ھۇزۇرنى ئالالمايدىكەنمىز. قۇرئانغا قاراپ ئوقۇغان ھۇزۇرنى ئالالمايمىز. كىتاب ئاشۇنداق بىر مۇھىم ئەمدى. ئەمدى ئالىملار دەيدۇ، كىتاب روھنىڭ غىزاسى، روھنىڭ غىزاسى. ئىنساننىڭ بەدىنى تاماققا ئېھتىياجى بار، شۇنداقمۇ؟ بەدىنى تاماققا ئېھتىياجى بار. ئەمما روھى ئاشۇنداق مەنىۋىياتلارغا ئوقۇشقا ئېھتىياجى بار. شۇڭا روھنىڭ غىزاسى، ئەقىلنىڭ ئاچقۇچى دەيدۇ. ئەقىلنى ئاچىدىغان نەرسە. كىتاب ئوقۇغان ئادەمنىڭ ئەقلى ئېچىلىدۇ، كىتاب ئوقۇمىغان ئادەمنىڭ ئەقلى يېپىلىپ قالىدۇ. مەرىپەتنىڭكى كاپالىتى دەيدۇ، كاپالىتى، كېپىلى. ئەمدى كىتاب ئوقۇغان ئادەم چوقۇم مەرىپەت ئالىدۇ ئۇنىڭدىن، چوقۇم مەرىپەت ئالىدۇ. ئاشۇنداق كىتاب ئوقۇشتىن شۇنداق ئەمدى پايدىسى بار ئەمدى. سەئۇدى ئەرەبىستانلىق مۇتەپەككۇر ئالىم سالمان ئەۋدە دەيدۇ، كىتاب ئوقۇش باشقىلارنىڭ ئەقلىدە قىلىنغان ئەڭ ھۇزۇرلۇق، جاپاسىز ساياھەت دەيدۇ. چۈنكى باشقىلارنىڭ ئەقلىدە ئوقۇيمىز كىتاب ئوقۇش. ئۆيدە ئولتۇرۇپ دۇنيانى بىلىمىز، نېمە بارلىقىنى بىلىمىز، دۇنيانى كىتاب ئوقۇش ئارقىلىق ئەمدى. ئەمدى كىتاب ئاشۇنچە مۇھىم، ئىنساننىڭ ھاياتىدا ئاشۇنداق مۇھىم رول ئوينايدۇ. بىز ئۇيغۇرلار، بىز ئۇيغۇر خەلقى ئەزەلدىن كىتابنى بەك ھۆرمەتلەيدىغان، كىتاب ئوقۇيدىغان خەلق. بۇرۇندىن بىزنىڭ ئادىتىمىز. مەسىلەن، مەن كىچىك ۋاقتىمدا ئېسىمدە بار، ھەرقانداق بىر يېزىلارغا بارساق، ھەرقانداق بىر ئۆيگە بارساق، كىتاب ئوقۇيالايدىغان، ئوقۇيالمايدىغان ھەرقانداق بىر ئۆينىڭ ئېگىز بۇرۇتىدا كىتابنى قاپلىدى. ئوقۇيالايدىغان ئۆزى ئوقۇيدۇ، ئوقۇيالمايدىغانلار بىرەر بىر ئالىم كېلىپ قالسا، ياكى بىر زىيالىي كېلىپ قالسا، يا خەت ئوقۇشنى بىلىدىغان ئادەم كېلىپ قالسا، يۈگۈرۈپ ئولتۇرۇپ ئوقۇپ بېرىڭ دەپ تىڭشايدۇ. تىڭشايدىكەن. كىتابنى شۇنداق ئۇلۇغلايدۇ. قۇرئان كەرىممۇ شۇ ۋاقىتتا، قۇرئان كەرىم ناھايىتى قىسقا. بىز قۇرئان يادلىغان ۋاقىتتا مۇنداق سەھىپىسى تامام مۇنداق ھەر بەتنىڭ ئاخىرىدا، ھەر بەتنىڭ ئاخىرىدا مۇنداق تۇرۇپ توختايدىغان. مۇنداق توختايدىغان قۇرئان يوقىچە ئۇ چاغدا. ئاشۇ بىزگە قارىي بولۇش ئۈچۈن ئەمدى شۇ سەھىپىسى تامام قۇرئان دەيدۇ، ئوسمانىي قۇرئان دەپ قوياتتى. ئانداق قۇرئان كېرەكتى. مەن قۇرئاننى يادلاپ بولغۇچە 3 يىل ئىچىدە 11 قۇرئان ئالماشتۇردۇم. 11 قۇرئان. نېمىشقا بۇنداق ئالماشتى دېسەڭ، ئۇنى تاپالمايمەن، تەلەپ قىلغان ئاشۇ قارىي قۇرئاننى تاپالماي، جىق ئادەمدە بار. لېكىن قۇرئان دېگەننى بىز ساتمايمىز دەپ ساقلايدۇ. ئەمدى تامام ئوقۇيلى بولمىسا ساتمايمىز، پۇل كېرەك ئەمەس، ئوقۇيلى دەيدۇ. ماقۇل، ئۇنى ئوقۇپ بىر ئىككى ئاي ئوقۇغاندىن ئۇنىڭ يا نەۋرىسى يا بالىسى ئوقۇيدىغان ئېلىۋالىدۇ. يەنە بىر يەردىن ئەكېلىمىز، ئەكەلسەك يەنە ئوقۇپ تۇرمايدۇ، ئۇنىڭ يا بالىسى يا نەۋرىسى ئوقۇيدىغان بولسا يەنە ئېلىپ قالىدۇ. ئاشۇنداق قىلىپ بىر قۇرئان بولماي، قۇرئان شۇنداق بىلىم قاچان بىر مۇستەقىل قۇرئانىم بولار دەپ قاپتۇ. ئۇستازىم شۇنىڭ شۇ قىيىنچىلىقنى كۆرگەندىكىن، ئۇستازىم رەھمەتلىك ئۆزىنىڭ قارىي بولغان قۇرئاننى بېرىپ، تامام، سەن مۇشۇنى ئوقۇغىن دەيدىكەن. ئەمدى ئۇستازىمنىڭكى بىر بالىسى بارتى، مەن داستى ئىككىيلەن. بىر كۈن شۇنداق يېقىن دوست، بىر كۈن بۇلىرىمىزنى ئاقىرىپ، قان ئۇرۇشۇپ ئايناپ قالغان. ئۇستازىم قۇرئان بېرەتتى. ئۇستازىمنىڭ بالىسى ئۇرۇشۇپ قالغان چېغىمدا، ئۇستازىمنىڭ بالىسى قۇرئاننى ئېلىۋالاتتى. ئېۋالغاندىن بىر تەرەپتىن ماڭا ياخشى بولدى، ئۇستازىم دەيتتىم، ئابدۇراخمان ئۇكام ئېۋالدى ئۇستاز. ئوقۇيالمىدىم دېسەم، ئۇرۇپ، دەپ، بۇ يەردە تىللاپ قوياتتى. ئۇستازىمنىڭ بالىسى بولسا مەن خوش بولاتتىم. مېنى ئۇرسا، ئۇ ئۇستازىمنىڭ بالىسى خوش بولاتتى. ئاشۇنداق، ئىسمىسىنى بەك ياخشى كۆرەتتىم، ئۇنىڭ بىلەن رىقابەت قىلىپ. شۇنىڭدىن كېيىن مېنىڭ ئۇ ھىيلەممۇ ئانچە ئىشلىمەيدىغان بولۇپ قالدى. بەزى ۋاقىتتا شۇ نېمە، ئاچچىقىم ھېلىقى بۇ مەسىلە چىقارمىسۇن، مەن ئاشۇ ئۇرۇش چىقىرىپ، قۇرئاننى ئېۋالسىكەن، شۇ ئوينىماي كەپتەۋاقسامكەن دەپ، كەپتەۋېقىشقا ئامراقتىم مەن. ئويناپ كەپتەۋاقسامكەن دەپ، ئايداق بەزى جېدەل چىقىرىپ قويسام، قۇرئاننى ئېۋالدى، ئېۋالغان، خاتىرجەم پۈتۈن ئويناپ كەپتەۋېقىپ، ئۇستازىم ئابدۇراخمان ئېۋالدى دېگەندىن تامام مەن گۇناھ كەتتىم. تۇرغاندىن كېيىن ئۇستازىم ئۇنى بىلىپ قېلىپ، ئۇنىڭغا ئىشەنمەيدىغان بولدى. ئەمما بىر كۈنى شۇ كەپتەۋېقىپ كېلىپ، قالۇ سۇبھانەكە ئەنتە ۋەلىييۇنا دېگەن سەھىپىنىڭ 5-ئايەتنى ئۈچ قېتىم جاكارلىسا، ئۈچ قېتىم جاكارلىسا، ئۈچ قېتىم ئوقۇيمەن، شۇنىڭغا ئاشۇ ئىنىكەم شاڭ بىرنى سالدى. ئىنىكەمدىن ئاشۇ نېمە چىقىپ كەتتى، ئوت چىقىپ كەتتى. بىيە، بىيە دەپ قويدى ئۇستازىم. كەپتەر بىيە دەپ چاقىرىدىغۇ. تاياقنى سېپىلاپ بىيە دەپ قويدى. شۇنىڭغا يەنە ئابدۇراخمان قۇرئان ئېۋالدىما دېدى. ياق، ئېۋالمىدىم. نېمىشقا دېسە كەپتەۋاقتىم. شۇنىڭدىن كېيىن ھازىر ئويلايمەن، بەزى قۇرئان ئوقۇپ ئولتۇرۇپ، مۇشۇ ئىنىكەمنى سىلاپ قويمايچە، ئۇستازىم كاشكى ئاشۇ ھەممە سەھىپىگە تاياق ئۇرغان بولسا، قۇرئاننى ئۇنتۇپ قالمايدىكەن دېدىم. تاياق يېگەن يەردە پەقەت ئۇنتۇپ قالمايدۇ. تېخى ئاشۇ قۇرئاننى ئەڭ ئاخىرىدا ئىجازەت بېرىدىغان چاغدا ئىمتىھان ئالغان چاغدا ئۇستازىم ئۇ بەك ئەقىللىق بولار. ئىمتىھان ئېلىشتا ئاشۇ سۈرە نىسانىڭ بېشىدىن ئاشۇ مىراس ئايەتلىرىگىچە كەلگەنلەرنى بىرىنچى رەكەتتە ئوقۇيسەن دەيدۇ. مىراس ئايىتى شۇنداق ئېسىپ كېتىدۇ ئەقەلچان. ئىككىنچى رەكەتتە سۈرە جىننى ئوقۇيسەن دەيدۇ. شۇنىڭغا ئۇستازىمنىڭ بالىسى ئۆتەلمەيسىز، تاياق يەيسىز دېگەن. ئۆتىمەن، تاياق يەيمەن، ئۆتىمەن شۇنداق. ئاينداق تىرىشىپ ئىمتىھان ئۆتەپ، ئاشۇ ساق ئىمتىھان ئۆتتۈم-دە، ئىمتىھان ئۆتەپ بولاپ، ساق ئوقۇپلا كۆڭلۈمگە بىر غۇرۇر كەلدى-دە. ھە، مانا ناماز ئىچىدە تۇرسا، مانا ئۆزۈمنى كۆرسىتىپ قوياي دەپ ناماز ئاسسالام دېدىم-دە، مانا ئۇستازىمنىڭ بالىسى قانداق ئۆتتى دەپ قويدۇم-دە. شۇنىڭ بىلەن ئۇستازىم ئەمدى ۋىتىرنى ئوقۇپ بەرگەن دەپ تۇراتتى. ماقۇل دەپ ۋىتىرنى ئوقۇپ، قۇل ئەئۇزۇ بىرەببىل فەلەقنى، قۇل ئەئۇزۇ بىرەببىل مىن شەررى ما خەلەق ئوقۇيدۇ، پەقەت ماڭالمىدىم. قۇل ئەئۇزۇ بىرەببىل فەلەق دەيمەن، يەنە ماڭالماي، ماڭالمىغان، تاياق مۇناسىپ يېدى ئۇ چاغدا، ياخشى ئۇقۇم. ئۇنىڭدىن كېيىن ئۇستازىمنىڭ بالىسى قارىغان، ئۇ ماڭا قارىغىلى تۇردى. ساڭا تاياق بۇيرۇلۇپتىكەن دەپ. شۇنىڭغا ئوخشاش ئەمدى مۇشۇنداق قىيىنچىلىق، قىيىنچىلىق تارتىپ، ئەڭ ئاخىرى دادام بازاردا ئىزدەپ يۈرسە، 95 كويغا بىر قارى قۇرئان ئېلىپ بەردى. دادامنىڭ مائاشى 80 كوي ئۇ چاغدا. 95 كويغا ئېلىپ بېرىپ، شۇ خۇشاللىقتىن مەن شۇ كېچىسى قۇرئاننى قۇچاقلاپ ياتتىم. ھازىرمۇ ئۆيدە بار ئۇ قۇرئان. ئاشۇنداق مېنىڭ بۇ قۇرئانىم. ھازىرقى زاماندا تېلېفوندىمۇ بار، ئىنتېرنېتتا بار، مەسچىتتە بار، ئوقۇيدىغان ئادەم يوق. ئۇ چاغدا قۇرئاندا ئوقۇيدىغان ئادەم بار. ئاشۇنداق بىر زامان بولغان. يەنە بىزنىڭ ئەجدادلىرىمىز كىتابقا ناھايىتى بەك قىممەت بەرگەن بويىچە، ئاشۇ قىممەت بەرگەنلىكتىن ئەڭ قىممەت، سوۋغا دېگەن ئەڭ قىممەت نەرسە بار. شۇ سوۋغىنى ئالتۇن، كۈمۈش، ئالماس، بۇنداق نوچى نەرسە سوۋغا قىلسا پادىشاھلارغا. ئەمما بىزنىڭ ئەجدادلىرىمىز ئاشۇ ئالتۇن كۈمۈشنىڭ ئەڭ يۇقىرى كىتابنى سوۋغا قىلغان بولغان. مەسىلەن، مەھمۇد قەشقىرى بۇ دىۋان لۇغەت يېزىپ، يېزىپ تۇرۇپ شۇنى باغدادتىكى خەلىپە، ئەل مۇئتەسىم بىئەمرىللاھگە، ئەل مۇقتەدى بىئەمرىللاھگە، ئوبۇل قاسىم ئەل مۇقتەدى بىئەمرىللاھگە تاپشۇرغان. ئاشۇنىڭكى، ئاشۇنى تەقدىم قىلغان. يۈسۈپ خاس ھاجىپ قۇتادغۇ بىلىكنى 18 ئايدا بىزگە بىلگەن قۇرئان ھەدىستىن ئالغان ھېكمەتلىرىنى 18 ئايدا بىر بەيتتىن قىلىپ، بۇ قۇتادغۇ بىلىكنى بىلسەڭلار، قۇتادغۇ بىلىك ئايەت ھەدىسنىڭ شەرھىسى بۇ. ئاجايىپ ياخشى كىتاب. مەن نۇرغۇن كىتابلىرىغا نەقىل ئالدىم ئاشۇنىڭدىن. ھەقىقەتەن ياخشى كىتاب. ئوقۇشقا تېگىشلىك كىتاب ئەمدى. شۇ كىتابنى يېزىپ، قاراخانلارنىڭكى پادىشاھى ھەسەن بۇغراخانغا تەقدىم قىلغان. تارىخى رەشىدىنى، تارىخى رەشىدىنى مىرزا مۇھەممەد كۇراگان ئۇنى يېزىپ، نېمىنىڭكى، ماۋۇ سەئىدىيە خانلىقىنىڭ سۇلتانى ئابدۇرېشىت خاننىڭ نامى شۇ رەشىدى دەپ ئابدۇرېشىت خاننىڭ ئىسمى بىلەن ئاتاپ ئايداق قىلغان. موللا مۇسا سايرامى تارىخى ھەمىدىيەنى مۇشۇ تۈركىيەنىڭ ئابدۇلھەمىد خاننىڭ نامىنى يېزىپ ئايداق قىلغان. ئايداچە، ئەلىشىر ناۋايى نۇرغۇن كىتابلىرىنى يېزىپ، ئاي ساھىب بايقارا دېگەن كىشىنىڭكى نامىدا، ئەمىرنىڭ نامىدا ئۇنتۇغاندا، ئابدۇراخمان جامى گۈلىستان دېگەن كىتابىنى ھۈسەيىن ساھىب بايقارانىڭكى نامىدا يېزىپ، ئاشۇنى تەقدىم قىلغان. مۇشۇنداق گۈزەل ئىسلەت بولغانچە، دېمەك، ئەڭ قىممەتلىك سوۋغىنى بېرىدىغان پادىشاھقا، ئەمىرلەرگە ئەڭ قىممەتلىك نەرسە كىتابنى بەرگەن. بىز شۇنداق كىتابنى قەدىرلەيدىغان، كىتابنى ئۇلۇغلايدىغان، يۈگۈرۈپ ئولتۇرۇپ كىتابنى ئوقۇيدىغان، ئوقۇشنى بىلمىسەكمۇ ئوقۇيدىغان ئادەمنى ئەكىپ تۇرۇپ، قۇلىقىمىزنى چىڭ ئوقۇيدىغان خەقتۇق. ئەمدى قانداقلا كىتاب ئوقۇمايدىغان بولۇپ قالدۇق؟ قايسىڭلار جاۋاب بېرىسە؟ قانداقلا كىتاب ئوقۇمايدىغان بولۇپ قالغانلىقىنىڭ سەۋەبىنى، بىر سەۋەبىنى مەن ئۆزۈم بىلسەم، بىز تۇغۇلغان ۋاقتىدا مەدەنىيەت زور ئىنقىلابىدا بىزنىڭ ئاشۇ مەدەنىيىتىمىزنى، دىنىمىزنى، ئەنئەنىمىزنى يوقىتىدىغان بىر بۇزغۇنچىلىق ھەرىكىتى باشلانغانىكەن. شۇ چاغدا كىتابلارنى كۆيدۈرۈپ، ئۆلىمالارنى تۈرمىگە سولاپ، ئانداق قىلغانىكەن. شۇنىڭدىن كېيىن ئوقۇيدىسىمۇ كىتاب يوق. كىتاب ئوقۇمىغان ئادەمنىڭ بالىلىرى يا نەۋرىلىرى بىز ئەمدى جىقلىرىمىزدە شۇنداق بولغاندىن يوق بولغان. مۇستەملىكىچىنىڭ مۇنداق ئۈچ قورالى بار، ئۆزگەرمەس قورالى. ھەدمۇل ئۇسرە، ھەدمۇت تەلىم، ھەدمۇل قۇدۋات دەيدۇ. بۇ دېگەن ئائىلىنى يوقىتىش، ئائىلىدىكى دېگەنلەرنى، قىممەت قاراشلارنى، ئائىلىدىكى باغلىنىشنى، ئائىلىدىكى ئەقىدە، ئەخلاقنى يوقىتىش، تەلىم تەربىيەنى نۆل قىلىش، يوق قىلىش. ئۇنىڭدىن قۇدۋات، ئۆلىمالارنى خەلقنىڭ كۆزىدىن چۈشۈرۈش، ئۆلىمالارغا ئەگەشمەيدىغان قىلىپ، مۇشۇ ئۈچ ئىشنى قىلسا، مۇستەملىكە مەقسىتىگە يېتىپتىكەن. ئەمەلىيەت مەقسىتىگە يەتكەن. مەسىلەن، ھىندىستاندا مۇشۇ قۇرئانچىلار دېگەن ئىسىم بىلەن ھەدىس ئىنكارچىلارنى، ياۋا موللىلارنى چىقىرىپ، ئەھلى ئىلىملەرنى باشقا تەگكۈزمەي، ئىنگلىزلەر ھىندىستاندا ئاشۇنداق قىلغان. مىسىردا فرانسۇزلار قىلغان. بىزنىڭ ۋەتەندە خىتاي مەدەنىيەت ئىنقىلابىدا قىلغان. شۇنداق بولغاندىكىن، شۇ كىتاب ئوقايدىسىمۇ يوق، كىتابتىن مەھرۇم قالغان ئادەملەرنىڭ بالىلىرى بىز، يا نەۋرىلىرى. ئانداق بولغاندىكىن، ئاتا-ئانىمىز بىزنى يوقنى قانداق بېرەلەيدۇ؟ بارنى بېرەلەيدۇ، يوقنى بېرەلمەيدۇ. شۇڭا ھازىرقى زاماندا بىزدە بار. بىزدە ھازىر كىتاب بار، ئوقۇيدىسەك بار. شۇڭا ئۆزىمىز ئۇنى كۆنمىگەن بولساق، بالىلىرىمىزنى كىتاب ئوقۇشقا كۆندۈرۈش كېرەك. مەسىلەن، ياتىقىمىزدىمۇ كىتاب بولسۇن، تاماق يەيدىغان ئۈستەلدىمۇ كىتاب بولسۇن، ئولتۇرۇۋاتقان، راھەت ئالىدىغان يەر، نەدە بولسا بالىنىڭ كۆزى تېلېۋىزورغا، تېلېفونغا ئەمەس، كىتابنى كۆرسۇنچە. نەدە بولسا كىتابنى كۆرسە، كىتاب دېگەن شۇنداق چىرايلىق نەرسە ئىكەن دەيدۇ، چىرايلىق. ماڭا ۋاللاھى شۇنداق چىرايلىق كۆرۈنىدۇ كىتاب. ئۇيقۇم كەلسە كىتاب ئوقۇپ ئۇخلايمەن مەسىلەن. كىتاب ئوقۇسام ئۇيقۇم كېلىپ قالىدۇ. ئۇيقۇ دورىسى مەن ئۈچۈن ئەمدى. ئۇ كىتابنى ۋەتەندىن مۇشۇ ئۆزۈمنىڭ ئۇيغۇر تىلىنى ياخشىلايمەن دەپ، ۋەتەندىن چىققان كىتابلىرىنى مۇشۇ يول ئېيتىپ قالغان ھەممىسى ئاچىقىپ بولدى. ئۇيغۇر تىلىنىڭ ئىزاھلىق لۇغىتى، ئۇيغۇر تىلىنىڭ ئىملا لۇغىتى، يېڭى رومان، ئۇ بۇ مۇشۇنداق ئاشۇ تىل، ئاشۇ، مۇشۇ كىتاب بىلەن ئۆزۈمنى تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن مۇشۇنداق قىلغاندا، شۇ كىتاب ئوقۇش جەريانىدا، مەسىلەن، ئادەم كىتابنى جىق ئوقۇساڭ، جىق ئوقۇساڭ، ھەتتا ئاشۇ كىتابنىڭ بەتلىرى ئېسىڭدە قالىدىكەن. مەن ھازىر سۆزلىسەم، ئاشۇ كىتابنىڭ بەتلىرىنى سۆزلەپ بېرەلەيمەن، شۇنىڭ ئۈچۈن ئېسىمدە قالىدۇ. نېمىشقا؟ ئابباس ئاقاتنىڭ بىر گېپى بار. ياخشى بىر كىتابنى ئۈچ قېتىم ئوقۇغىنىڭ ئۈچ دانە ياخشى كىتاب ئوقۇغىنىڭدىن ياخشى دەيدۇ. ئۈچ دانە ياخشى كىتاب بارمۇ؟ ئۈچ دانە ياخشى كىتاب بار دەيمىز. ئاشۇ كىتابتىن بىر دانە كىتابنى ئۈچ قېتىم ئوقۇساڭ، ئۈچ كىتاب ئوقۇغىنىڭدىن ئەۋزەل دەيدۇ. نېمىشقا؟ كىتابنى ئوقۇغانسېرى ئادەمنىڭ مېڭىسى تىقىلىپ قالىدۇ. ئادەمنىڭ مېڭىسى تىقىلىپ قالىدۇ، ئادەمگە پايدىسى. كىتاب ساپا. مەسىلەن، ئادەتتە كىتاب ئوقۇيدىغان ئادەم بىلەن كىتاب ئوقۇمايدىغان ئادەم پاراڭلاشسا، زېرىكىپ قالىدۇ، بىر ئولتۇرۇپ زېرىكىپ قالىدۇ. چۈنكى بىرسى يەردە، بىرسى ئاسماندا. پەرقى شۇنچىلىك چوڭ پەرق بولغان. كىتاب ئاشۇنداق بىر ساپا، ئادەمنىڭ ساپاسىنى ئۆستۈرىدۇ، بىلىمىنى ئاشۇرىدۇ. ئەمدى ئۆتكەن مۇنداق ئەمدى. نېمە دېگەندە، ئاڭلىغان نەرسىنىڭمۇ پايدىسى بولىدۇ. لېكىن ھەممە ئادەمنىڭكى ھېلىقى بەزى مۇنداق ئۈچ خىلغا ئايرىيدىكەن پسىخولوگلار. بەزى ئاڭلاپ بەك چۈشىنىدىغان، ئوقۇپ چۈشىنىدىغان، كۆرۈپ چۈشىنىدىغان دەپ ئادەمنى ئۈچكە ئايرىيدىكەن پسىخولوگلار. ئەمدى تەبلىغ دېسە، تەبلىغنى ناھايىتى جانلىق تەبلىغ ئەمدى. تەسىر قىلغان، ھەقىقەتەن تەسىر قىلىدۇ. لېكىن ئۇ قېلىپ قالغان كىتاب بولسا، 100 يىلدىن كېيىنمۇ، 60 يىلدىن كېيىنمۇ، بىرەر يۈز يىلدىن كېيىن قېلىپ قالىدىكەن. مەسىلەن، ئىككى قېرىنداش بىر يەرگە تەبلىغ قىلىۋېرىپتۇ. نەدىن كەلدىڭلار؟ ھاجىسى ئىككىلى تەبلىغ ئاڭلاپ كەلدۇق دەيدۇ. چوڭ ئىش قىلدى، تەبلىغ ئاڭلاپ كەلدۇق دەيدۇ. ۋاي ئاداش، نېمە سۆزلەپ بەردى دېسە، مەن چۈشىنەلمىدىم، بەك ئاسان سۆزلەپ بەردى. يەنە بىرسىدىن سوراپتۇ. ئىككى قېرىنداش بىرسىدىن سوراپتۇ. ئاداش، نېمە دەپ سۆزلەپ بەردى دېسەك، ئېسىمدە قالمىدى، ئەمما بەك ئاسان سۆزلىدى. نېمە پايدىسى ئېسىڭدە قالمىسا، چۈشىنەلمىسەڭ نېمە قىلغاندا؟ ئۇنىڭدىن كىتاب، مەسىلەن، ئەمدى سۆزلەپ ھازىر مېنىڭ گېپىمنى نۇرغۇنسى چۈشىنەلمىگەن بولۇشى مۇمكىن. تۇرغان گەپ، ۋاي توختاپ تۇرما، گېپىڭىزنى چۈشەنمىدىم دېمەيسەن، ئولتۇرسا چۈشىنىپ كېتىسەن. لېكىن كىتابنى چاغ ۋاراقلاپ، ۋاي مەن چۈشەنمىدىم، توختاڭ، ئوقۇپ باقاي مانا. بەش قېتىم، 10 قېتىم، 20 قېتىم، 30 قېتىم تەكرارلاپ ئوقۇيمىز-دە، چۈشىنىمىز. سۆزلەۋاتقان موللامۇ توختاپ تۇرۇڭ، گېپىڭىزنى مەن چۈشىنەلمەي دېگىلى بولمايدۇ يا. شۇڭا ئۇ چۈشىنەلمەيدۇ. شۇڭا ئاشۇ كىتابنى، ئۇ كىتابتىن ئالغان بىلىم ھېچقانداق نەرسىگە ئوخشىمايدۇ. ئەگەر كىتاب مۇھىم بولمايدىغان بولسا، ئاللا تائالا كىتاب چۈشۈرمەيتتى. مۇھىم بولمايدىغان بولسا، رەسۇلۇللا ئوقۇ دېمەيتتى. بىز ئوقۇ ئۈممىتى، ئوقۇيدىغان ئۈممەت. ئوقۇمايدىغان ئۈممەت بولۇپ قالماسلىقى كېرەك. ئەمدى بىزنىڭ ھېچقايسىمىزنىڭ ئەيىبى بولمايدۇ. مەسىلەن، مۇشۇ شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار، سەئۇدى ئەرەبىستان، تۈركىيە ئىچىدە ياشاۋاتقان قېرىنداشلارنىڭكى كىتاب ئوقۇش نىسبىتى 2.5 پىرسەنتكەن دەپ ئايتىۋاتىپتۇ بىر يىلنىڭ ئالدىدىچە. دېمەك، بۇنداق بولۇشتىكى سەۋەب جىق. نېمىشقا؟ بىز كىتاب ئوقۇشتىن مەھرۇم قالغانلارنىڭ بالىلىرى يا نەۋرىلىرى. ئەمدى بىز شۇنداق ئادەملەركەن دەپ تۇرماي، بىز ھازىر ئىمكانىيىتىمىز بار. كىتاب ئالالايمىز، كىتاب ئوقۇيالايمىز، ئىمكانىيىتىمىز بار. بالىلىرىمىزغا ئەڭ ياخشى ھەدىيە كىتاب. بالىلىرىمىزغا ئەڭ ياخشى بېرىدىغان مۇكاپات كىتاب. كىتاب ئوقۇساڭ مۇنداق مۇكاپات بېرەن. ما ئاينىسا مۇنداق، ما كىتابنى تۈگەتسەڭ مۇنداق قىلىمەن دېگەن ئايدا قىزىقتۇرۇش بىلەن بالىلىرىمىزنى يېڭىلىساق، بالىلىرىمىز يېڭىلسا، بىر ئەۋلاد ئۆزگەرسە، بىزنىڭكى كىتابنى ياخشى كۆرىدىغان بولۇشىمىز مۇمكىن. چۈنكى بىز بىر ئەۋلاد مەدەنىيەت زور ئىنقىلابىدا، مەدەنىيەت بۇزۇش ئىنقىلابىدا بىز بىر ئەۋلاد مەھرۇم قالغانتۇق. شۇ مەھرۇمىيەتنىڭ دەردىنى ھازىر چېكىۋاتىمىز. ئەمدى بۇنى بىزنىڭ بالىلىرىمىز چەكمىسۇنچە، بالىلىرىمىز چەكمىسۇن. ھېچقانداق ئۆزرىمىز يوق ھازىر. ئەلھەمدۇلىللا، ئاللا تائالا بىزنى مۇشۇ يەردە تۇرغۇزۇپ ئاچىقىپتۇ، سالامەت. ھۆر مەملىكەتكە چىقىپتۇ. مۇشۇ يەردە بىزنىڭ ئىمكانىيىتىمىز بار. بالىلىرىمىز كىتاب ئوقۇيدىغان بولسۇن، كىتابنى سۆيىدىغان بولسۇن. قولىمىزدىن كەلگەن ئىمكانىيەتكىچە، يەنە بىرى ئەمدى بالىلار كىتاب ئوقۇمىغان بالام دەپ ئۆزىمىز تېلېفون قاراپ ئولتۇرۇپ، بالام كىتاب ئوقۇدۇڭما، بالام دەرس قىلدىڭما دەپ ئوقۇغاننىڭ پەقەت پايدىسى يوق. بۇ نېمىدە؟ بۇ تەربىيەدە قال ئەسقاتمايدۇ، ھال ئەسقاتىدۇ دەيدۇ. قال، ھال، گەپ ئەسقاتمايدۇ، ھال، ئەھۋالىڭ ئەسقاتىدۇ، ئەھۋال. سېنىڭ بالىلار بىزنىڭ گېپىمىزنى ئاڭلاشنى خالىمايدۇ، ئەھۋالىمىزنى كۆرۈشنى خالايدۇ. بالىنىڭ ئىككى كۆزى ناھايىتى بەك ئاچ، ئاپپاراتتىنمۇ بەك ئۈستۈنچە بالىنىڭ كۆزى. پۈتۈن ھەرىكەتلىرىمىزنى ئېلىپ تۇرىدۇ. ئاتا-ئانا نېمىنى بەرسەڭ شۇنى ئالىدۇ. بۇغداي تېرىساڭ، بۇغداي تېرىساڭ، بۇغداي ئورايمىز بالىلىرىمىز، شۇنداقمۇ؟ قوناق تېرىساڭ، قوناق ئورايمىز. بۇغداي تېرىپ، نېمىشقا بۇ قوناق بولمىدى دېيەلمەيمىز ئەمدى. چۈنكى ئەيىب ئۆزىمىزدە. شۇڭا بىز بۇغداي تېرىپ، بۇغداي ئۈندۈرۈش ئۈچۈن كىتابنى ئۆزىمىز ئوقۇيالمىساق بولماس. مەسىلەن، بىر ئادەمنىڭ بىر قىسسىسى بار، بىزنىڭ ۋەتەندە ئۆتكەن بىر ئادەمكەنچە. بىر ئادەم بىر بالىسىنى ئوقۇتۇپتۇ. ئوتتۇرا مەكتەپتە ئوقۇتۇپتۇ، ئۇنىۋېرسىتېتتا ئوقۇتۇپتۇ، كېيىن خىزمەتكە چىقىپ، ئاشۇ بىر شىركەتكە ئىشقا كىرگەن بولۇپ، دادىسىغا ئىمزا قىلغان ئىش باركەن، دادىسىنىڭ ئىمزاسى. ئىمزا قىلغىلى بارسا، دادىسىنىڭكى ساۋاتسىز ئىكەنلىكى شەرمەندە، ئۇنىڭ ئالدىدا ئۇنى بىلمەپتۇ. قانداق بىلمەپتۇ دېسە، ئوتتۇرا مەكتەپتە ئوقۇغاندا ھەر كۈنى بالىسى دەرس قىلسا، قېشىدا ئولتۇرۇپ، بىر كىتابنى تەتۈر تۇتسىمۇ قانداق تۇتۇپ، كىتاب تۇتۇپ ئولتۇرۇپتىكەن بالىسىنىڭ قېشىدا. بالىسى ئۆگىنىش قىلىۋاتسا، بىر گېزىتنى تۇتۇپ ئولتۇرۇپتىكەن. ئۇنىۋېرسىتېتتا مۇشۇنداق ھەممە يەردە بالىسى قانداق چاغدا ئوقۇسا، كىتاب تۇتۇپ ئولتۇرۇپتىكەن بۇ ئادەم. كىتابنى تۇتۇپ ئولتۇرغاندىن كېيىن بۇ بالىسى داداممۇ ئوقۇۋاتىدۇ مەن بىلەن، مەن بىلەن بىللە ئوقۇۋاتىدۇ دەپ ئويلايدىكەن. ئەمما ئۇ ئادەم ساۋاتسىز ئىكەن، ساۋاتسىزلىقىنى دېمەپتىكەن، ئىمزا قىلغاندا نەگە ئىمزا قىلىمەن، بالام، مەن خەت تونۇمايمەن دەپتىكەن. شۇ، ۋاي دادام، مەن بىلەن بىللە كىتاب ئوقۇۋاتىدۇ دېسە، بالام، ساڭا ياردەم قىلاي دەپ ئولتۇراتتى. مەن مۇشۇ قىسسىنى قازاقىستاندا بىرلىككە دەپ بەرسەم، ئۇلار دەيدۇ، ۋاي بىچارە دەپ، كىتابقا قاراپ ئولتۇرغۇچە بىر ئۆگەنگەن بولسا ئۆگىنەردى يا شۇ. شۇنداق بىچارە دەپ ئىچىم ئاغرىپ كەتتى دەيدۇ. مېنىڭ ئىچىم ئاغرىپ كەتتى. يا نور الهلال أقبل تعال فالشوق طال والقلب سما.